هلو السلام عليڪم ابا ڪهڙا حال آهن خوش آهيو ني صفا ائين ٽيٽو لڳا پيا آهو ني بس اڄ مان جيڪو آهي سو اهو ننڍڙو هڪڙو شارٽ ويڊيو کڻي آئي آهيان توهان جي لاء اهو ان جي ڪري جو مان چاهيان پئي ته اسان پنهنجي انٽرٽينمينٽ انڊسٽري جيڪا آهي سا اها به هڪڙو ان جي لاء به ڪجهه ڪيون ۽ ٻيو ته جيڪي اسان جا نوجوان جيڪي آهن مانجا ڀاڻيجا ۽ ڀاڻيجون مثال جيڪي ايڪٽنگ ۾ ۽ فلم انڊسٽري ۾ ڊرامن ۾ انهن شين ۾ معنيٰ انٽريسٽ رکن ٿا ايز ا ڪريئر ته انهن جي لاء به معنيٰ ڪجهه شي وڃي پوء اهو معنيٰ هڪڙو چوندي ساوان ته مان جيڪو آهي سو ويب سيريز ٿي ٺاهيان پئي ۽ ويب سيريز الائي ڇا شيندو آهي مانکي ته نالو به نٿو اچي پيو پوء اردو ۾ به ٺاهيان ٿي پئي سنڌيء ۾ به ٺاهيان ٿي پئي هي ڪراچيء ۾ هتي پوء توهان جيڪڏهن ڪراچي جا هو يا ڪراچي مثال اچڻ وڃڻ شئي ٿو توهان جو يا رهائش وغيره جو بندوبست اٿو ته پوء مون سان ڪانٽيڪٽ ڪيو پنهنجو هڪڙي معنيٰ وڊيو ننڍڙي ٺاهي ڪري ٻن ٽن منٽن جي ۽ جيڪو آهي سو ڪاٿي اپلوڊ ڪيو پوء مانکي اها انباڪس ۾ لنڪ موڪليو ته پوء مان ايز ا آڊيشن ڪنسيڊر ڪري توهان کي به مثال هڪڙو ڪم ڪرڻ جو موقعو ملندو ۽ وڌيڪ نه ته مثال هاڻي مان توهان کي پي ته نه ڪري سگهندس ڇو جو ابا مان هاڻي پاڻ معنيٰ انهن شين مان ڪمايان ڪونه ٿي پئي پر اهو آهي ته معنيٰ توهان کي اڳتي ڪڏهن مثال ڇو جو مان فلم ميڪنگ جا ابا ڪورس ڪري آئي آهيان ان ۾ يو ايس اي جيڪو آمريڪا شيندو آهي انهي مان ڪري آئي آهيان ته مان کي معنيٰ ائين سٺي معنيٰ هڪڙي ناليج آهي ان جي باري ۾ پوء انشاء الله جيڪو آهي سو اسان گڏجي ڪم به ڪنداسين ۽ توهان کي به هڪڙو چينس ملندو من اتو کڄي وڃو جا مثال اڳتي جيڪي پراجيڪٽ وڏا وڏا ٺاهينداسين انشاء الله اسان جا ڪامياب شي وڃن ته انهن ۾ به توهان کي ضرور جيڪو آهي سو چانس ملندو پوء انهي جي ڪري اهو معنيٰ جيڪي اسان جي ڇا آهي جو انڊسٽري جيڪا نه هاڻي ڊجيٽل جي ان تي ٿي وڃي ته ٽي وي وارا ويچارا ڪمائن ئي نٿا ايترو شو جو هاڻي نيٽ فلڪس اچي ويو آهي فيس بڪ يوٽيوب تي ايڊ اهي جيڪي ڪمرشل اهي جيڪي ايندا آهن اهي وقفا ابا ٽي وي وقفن مون ڪمائيندي هاڻي وقفا اهي اچن ٿا ان تي يوٽيوب تي ۽ فيس بڪ تي سستي ۾ ته ٽي وي تي ماڻهو پنهنجو ڇو لکين روپيا ۽ ڪروڙين روپيا هڻندا ان جي ڪري چينل ويچارا ماڻهن کي فارغ ٿا ڪندا وتن پوء ان جي ڪري هڪڙو نئون معنيٰ مان اسٽيپ ورتو آهي ته اهو ان کان پهريون جو ماڻهن کي معنيٰ ان سائيڊ تي جاب ئي نه ملي ته اسان پهريون ئي معنيٰ ڪو نه ڪو اسٽيپ ڪري ڇڏيون اسان جي ويب سيريز ماڻهن ڏسن ۽ جيڪو آهي سو اسان جا جيڪو آهي سو ڊراما جيڪي انٽرنيٽ تي ڊجيٽل تي معنيٰ ڏسن پوء ان جي ڪري پنهنجو جيڪڏهن تان انٽريسٽڊ آهيو ته مان کي جيڪو آهي سو پنهنجي وڊيو جي لنڪ بنڪ موڪليو انشاء الله گڏجي ڪم به ڪنداسي ۽ توهان کي سکڻ جو مون کي به توهان کان سکڻ جو ڏاڍو معنيٰ هڪڙو موقعو ملندو بس خوش رهو آباد رهو ۽ ماسي سان پيار ڪندا رهو مان صدقو.